ن٘ی کھہ مہ حدی، ماشاءاللہ جو۔ دی لس پو بین چی جو، یانگ لہ دی ہنر پو نام نہ لوبسے اِن جو، نام نہ چا بیاس جو، یانگ لہ شوق سونگسا چی سونگ ن٘ی کھہ مہ حدی، یانگ رگہ جیر گچا، رگلفی وخ پو چِک یانگ لہ تھون چُوک جو۔ ژھنمو سونگ، نثار علی کھسمنی فیاق پو یانگ لہ رگوے شو زیرید گوانہ یانگ ترین نہ تنگ تا زیربا رگوس جو، ن٘یا لو ژھا گویدپا ژھون چا۔ ماشاءاللہ جو۔ لو ژھا گویدپا نورے سنگ جو۔ نورے سنگ جو۔ جو۔ گوانہ دیکھہ نہ ن٘ئی ژھرمی چِگی سی لِنگ فُوک رگوا تھونگسے ن٘ا لہ شوق سونگ جو۔ واہ۔ سونگ ن٘ا سہ ن٘یمبو کھُرو سونگسے نہ دے نہ کولے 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 کھو لوبے ژھو جو۔ جو۔ لوبا نہ دے نہ لِنگ فُوک کھیونگ گیوخسے ن٘ا دودوی لِنگ فُوک چونپا۔ اچھا، دولو چِن جو؟ دودو دے غتی برو گنگ نُو۔ ڈُونڈُو سی۔ ڈُونڈُو سی جو۔ جو، ماشاءاللہ۔ دیکھہ نہ جو شِنگ لِنگ فُوک چِک ن٘ا لہ تھوب جو۔ صحیح۔ ن٘ا لہ دے شوق پو تھونگسے نہ ن٘ئی مومو چِک امریکہ جو، شیر علی۔ جو۔ کھو سی ن٘ا لہ کینیڈا نہ لِنگ فُوک چِک کھیونگ جو۔ واہ، پلاسٹک۔ پلاسٹک۔ دین دوسے کھو سی ن٘ا لہ امریکہ نہ لِنگ فُوک چِک کھیونگ جو۔ واہ۔ تق لہ۔ دوپو دو گشے دوک۔ اِن جو اِن۔ دوپو دو گشے۔ ن٘ا یانگ لہ دو ہلتنے دے۔ دو یانگ کوچ یوق جو۔ دو یانگ کوچ یوق۔ دو سہ ن٘دانگ ہلتید جو۔ جی۔ دیو دوسے یانگ سی ژھنگسے یانگ لہ لوب فی، گے وخ لہ یانگ لوب۔ یعنی یہ ہن دوکسے یانگ لوب سا۔ دورونگ لوب کھوانگ مید جو، ہلژا بین دورونگ۔ کھو لوب چا شی مید من کھو ہلژا بین دوکسے تھنگ دم چن۔ کھو تھنگ می تھون می جو۔ مہ کھو دانگ تھیل کھوانگ تھون چا مین ما۔ بخشش جو۔ ورا ن٘ا تا دوسے چھہ مین یانگ سے ن٘تی کھوانگ سا ن٘تی کھریم بُون چھہ مین۔ صحیح۔ ن٘ا یو فلوک بین جو ہلتن یق پی یو یا کھوے گا تا چِک نہ چِک تھو آن جو۔ بخشش۔ میں نہ چِک تھوک پی لس من چھم مید۔ واقعی۔ نفس نفسی وینو، رنگ لا وخت چی دوسے چی وخت مین دیر، وخت مید۔ بخشش۔ ایسا وخت مید۔ بخشش۔ وخت فیونگ ملا یو تو سی بہانے سون تو دم پھمید یا۔ دم پھمید۔ یو دم دے تھوتے تھوتے دُک، تھوتے دُک پہ لا ن٘ا فلوک بین پن جو۔ بخشش، بخشش۔ ن٘ی کھہ مہ حدی یری امریکہ نہ تھون پی خلِنگ بُو اِن جو۔ دین جو ن٘ئی مومو حاجی شیر سی امریکہ نہ۔ جو بی سکت پو، موسکت پو ژے دی، دی فرانگو مید، مید جو۔ دین ن٘تی بلتی رگیانگ لو دیوان تو جُوک مہ تنگ یا۔ ہو مید نا جو۔ دو ہو مہ تنگ۔ چا می ہو پہ نا، دو مِک پو کم۔ دی یر پہ نا ژھون ژیر سا نا دے نا چا کھونگ شوجوق پو اِن جو پہ نا۔ تھور بی مِک مید نا جو۔ اِن جو، اردو لو گشے جو وا۔ یہ اچھا جو، ورنہ ن٘تی سُور کھیرا دیون می گنگ می نا جو۔ گنگ می تنگ۔ گنگ می، گنگ می جو۔ اردو، پشتو، گلگتی دین گنگ سن جو، اونگ یا۔ ن٘تی اردو بلتی گنگ می۔ ن٘تی بلتی گنگ می تنگ۔ دو لہ تھور پی یا مِک چی فون وین جو۔ گو مہ تنگ جو، ہلتا ست پہ۔ صحیح جو۔ ن٘تی شِنگ لِنگ فُوک نہ باز لِنگ فُوک۔ تھور پی شِنگ بُو چی فون، مِک چی فون وین نا جو۔ وان جو۔ وین جو۔ تا چا یان فُوت مِن نہ دانگ۔ دو فُوت سا مِن جو، فُوت چو سا گشے وین نا دو جو۔ یا جو، یا جو۔